السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ امید کرنے سارے دوست خیریت نال ہوسن۔ تساں ݙیہدے پئے ساݙا فیس بک چینل اور یوٹیوب تے وی ݙیکھ سڳدے ہو ساݙی ویڈیو کوں۔ دوستو، اڄ دا ولاگ شروع کریندے پئے ہیں سکول دے حوالے نال، شادی اللہ پرائمری گرلز ہائی سکول ہے۔ تے ہئی دا درجہ ݙتا تے ڳیا ہئی، مقصد کلاساں شلاساں ہوئیاں ہن۔ اے ویسے پرائمری۔ یار، اتھاں سرکاری عمارت دے نال ککر شکر ہن پئے۔ اے ایں جاہ دے اتے میں تہاکوں ݙکھلیندا پیاں۔ اے ایں جاہ دے اتے جتھاں بینچ پئی ہے، سرکاری عمارت ہے، سرکاری ککر ہن پئے۔ مقصد ڳالھ دا اے وے، سرکاری استاد نہ ہووݨ دی وجہ کن نااہلی ہے۔ کیونکہ اتھاں سرکاری استاد ہن کائنا، جیندی وجہ کہ خان جی جیندے انڈر اچ سکول ہے پیا، انہاں نے ککر ویچن، انہاں بیچاریں دے قصور کائنی۔ ڳالھ اے وے کہ پٹھاݨیں دیوار کوں خان جی ڈھوا ݙتے، ککر کوں مار کے۔ ݙیکھ گھنو، سارے اٹاں تلے بکھریاں پن، ٻہوں وݙا نقصان تھیا پئے۔ ایندے واسطے کہیں وی آواز نہیں اٹھائی۔ اچھا، اسیں ویڈیو توں ݙکھلیندے پئے ہاسے کہ ڳالھ اے وے یار، ایں سکول دا کوئی ولی وارث کائنی، ساری عمارت ڈیمیج تھی چکی ہے اور ٹیچر اتھوں دے ایں سکول کوں چھوڑ چکن۔ ٹیچراں کم از کم پنج چھی ہن پیاں، فی الحال ایں ٹائم ہک ٹیچر we ایں سکول دے وچ کائنی۔ ایندی وجہ کیا ہے؟ ایندی وجہ تے سوال اے اٹھدے کہ اے لالا کوئی سکول دی او کوئی ٹرالی مرالی والے کل ککر شکر گھدے نے۔ اچھا۔ انہیں کوں چھکے ترٹا ڳئے۔ تے سر جی، ڳالھ اے وے، سوال اے بݨدا پئے، ویڈیو بݨاوݨ دا مقصد اے وے کہ یار، ایں شادی ہال دے بارے آواز اٹھائی ونڄے مہربانی کر کے، کہ یار، اتھاں لوکیں دے ٻال تعلیم تربیت سکھݨ واسطے بڑی دوروں دوروں آندن، اور اتھاں ایں خان جی سکول دا ولی وارث کوئی کائنی، جیویں جیندا دل آہدا پئے۔ اے ݙیہدے پئے وے، اتھاں میٹر دی تار ہے، اے وی پٹھاݨ تروڑ کے ڳئن پئے۔ وقت دے ایم پی اے، ایم این اے حافظ طاہر صاحب اور خواجہ شیراز صاحب کے ساݙی اپیل ہے کہ جلد از جلد ایں سکول دے بارے سوچا ونڄے اور ایں سکول دی عمارت کوں وی دوبارہ مرمت کروایا ونڄے۔ اتوں ݙیہدے پئے وے، شیڈ میڈ ہر چیز ترٹ ڳئی ہے۔ تے مہربانی کر کے ویڈیو کوں جتنے دوست شادی ہال دے خصوص ݙیہدے پئن یا اہل علاقہ دے، ایں ویڈیو کوں زیادہ تر شیئر کیتا ونڄے تاکہ اے سکول دی عمارت تے مرمت تھی سڳے اور اتھاں ٹیچر we آ سڳن اور سارا کجھ۔ تے انشاءاللہ اڄ دا ولاگ ختم کریندے پئے ہیں۔ سارے دوستیں کوں ایہا اپیل ہے کہ لازمی ویڈیو کوں یار جتنا تھی سڳے لازمی ویڈیو کوں شیئر کرݨے۔ شکریہ، اللہ حافظ۔